السلام عليڪم محمد سري مٺو ارباب اعليٰ موضوع حمد الله رب رحيم خالق ڪريم هر شيء جوڙو جوڙو بنايو آهي يعني نر مادي يا هڪ شيء جي ڀيٽ ۾ ٻي شيء بنائي آهي الله رب رحيم خالق ڪريم هر شيء جوڙو جوڙو بڻايو آهي يعني نر مادي يا هڪ شيء جي ڀيٽ ۾ ٻي شيء بڻائي آهي جيئن آسمان ۽ زمين روشني ۽ اونداهي عرش ۽ ڪرسي سج ۽ چنڊ جيئن آسمان ۽ زمين، روشني ۽ اونداهي، عرش ۽ ڪرسي، سج ۽ چنڊ، ڏينهن ۽ رات، سردي ۽ گرمي پيدا ڪيائين، الله الرحمان الرحيم آهي. الله رب رحيم خالق ڪريم هر شيء جوڙو جوڙو بنايو آهي. يعني نر مادي يا هڪ شيء جي ڀيٽ ۾ ٻي شيء بڻائي آهي. ٻه سمنڊ، هڪڙو مٺي پاڻيء وارو، ٻيو کاري پاڻيء وارو آهي، ٻئي پاڻ ۾ گڏجي وهن ٿا. ٻه سمنڊ، هڪڙو مٺي پاڻيء وارو، ٻيو کاري پاڻيء وارو آهي، ٻئي پاڻ ۾ گڏجي وهن ٿا. ٻنهي جي وچ ۾ هڪ پڙدو آهي، هڪ روڪ آهي، ٻئي پاڻ ۾ نه ٿا ملن. الله حفيظ، ستار، غفار آهي. الله رب رحيم، خالق ڪريم هر شيء جوڙو جوڙو بڻايو آهي. يعني نر مادي يا هڪ شيء جي ڀيٽ ۾ ٻي شيء بڻائي آهي. رنگ، ڪلر، سائو، ڳاڙهو، اڇو، ڪارو، آسماني، فيروزي ۽ وري ٻه رنگ ڪلر پاڻ ۾ ملائڻ ته گهڻا رنگ ڪلر ٺهي پوندا آهن. رنگ، ڪلر، سائو، ڳاڙهو، اڇو، ڪارو، آسماني، فيروزي ۽ وري ٻه رنگ ڪلر پاڻ ۾ ملائڻ ته گهڻا رنگ ڪلر ٺهي پوندا آهن. مٺو، ڪڙو، کارو، کٽو، چهرو گهڻا ئي ذائقا پيدا ڪيائين. الله عزيز، عليم، حڪيم آهي. الله رب رحيم، خالق ڪريم هر شيء جوڙو جوڙو بڻايو آهي. يعني نر مادي يا هڪ شيء جي ڀيٽ ۾ ٻي شيء بڻائي آهي. انسان، حيوان، پکي پکڻ، پرند چرند، مڇي پلو، سپن جي سپن ۾ ڍڪيل موتي، مرجان، ياقوت، اڇاڻ ۾ مرجان آهن. انسان، حيوان، پکي پکڻ، پرند چرند، مڇي پلو، سپن ۾ ڍڪيل موتي، مرجان، ياقوت، اڇاڻ ۾ مرجان آهن. قسمين قسمين وڻ ٽڻ ٻوٽا، قسمين قسمين ميون وارا وڻ، بهن وارا اناج، خوشبودار گل ڦل پيدا ڪيائين. الله صمد بي نياز، بي پرواهه، بردبار، غني، مغني، جهانن جو پالڻهار آهي. الله رب رحيم خالق ڪريم هر شيء جوڙو جوڙو بڻايو آهي يعني نر مادي يا هڪ شيء جي ڀيٽ ۾ ٻي شيء بڻائي آهي. سڀ حمد، شڪر، احسان، ساراهه الله لاء آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو توکي سڀ معلوم آهي شيطانن جي شر کان وسوسن کان پناهه گهران ٿو تون پناهه ڏي همت توفيق عطا ڪر سڀ حمد شڪر احسان ساراهه الله لاء آهي يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو توکي سڀ معلوم آهي شيطانن جي شر کان، وسوسن کان پناهه گهران ٿو، تون پناهه ڏي، همت توفيق عطا ڪر. مولا ڪريم رحيم مٺوء جون آسون اميدون پڄائي مطلب نيڪ مقصد حاصل ٿين. خوشي خوشحال خوشحالي ڪري صحت تندرستي نعمتون هزار عطا ڪري. سکيو ستابو آسودو ڪر آسودگي تنگي دور ڪر ڪشادگي عطا ڪر. رحم ڪرم فضل يا الله الله تواب وهاب وڏو فضل وارو آهي بيشڪ روزي ڏيندڙ روزيء ۾ برڪت اضافو ڪندڙ رحم ڪندڙ آهي الله رب رحيم خالق ڪريم هر شيء جوڙو جوڙو بڻايو آهي يعني نر مادي يا هڪ شيء جي ڀيٽ ۾ ٻي شيء بڻائي آهي.